بزح سبب بدعمي يبسجق إنه لمنتهي مستمر عمقانه مستسمت مستمخانة بزح سبب يزركبلو أنا بزح سبب ما خول ده جميل فتوتنا على دماني بزح سبب ناسجقني مالتيو سلام كميك أنيكم أنا سلامي إكزابير مسكن لما أنت ما بحدش فيديو ترى خيمنا لنا أنا يديلنا عليك مر عند قد إلى له مالتي بدس ليفل بيتبو كونتات كوع رختي كبيت تسوي كمر عبالنا دعمي قنجل خنا مرعى ونزي تمرعو أن لك مرعى لبل مرعى مالستيو من الوقت حدا أو زي برنامجكم ويدما كي حسوكم ما خلهم كي تأتوا سجات لنا مالستيو نساتم نخ مرعو برنامج جرام يوم تمرعو له سلازي إحنا دما برنامج جرنا كل مرعى سلازي تمرعو كل مرعى لنا إلى حسوي مالستيو لما أنت دماني كم تلمود أو زمرعة بزح نجار تطبقوا نجارات تفجروا دست لبل نجارات تفجروا مالتيو بلاس دماني للي مستت أنستو مخانا حجدا أو درجة فرق بتي حني أمالتينا أديتنا تقد أنسى خلوها كم تفوتوا أو جزانين بعلنا بزح سباي خدانين نبت أكو سوي معي خدانين بزح ترجعات كل لا يبلانين من تاي كافت أمو حدا جوو ويدما صعبين وسلا اللي بزح نعقون مقطع كأونا جرات نملك إلين أو جزء ينزعلا أو جزء هنكسر أسيا خلاين ويدما نبقربا جروبيت جزء فول نزخنا خلاين ماتيو كوا حالي فوقنا مرعى نبكم زي روحوا البلا ويدما بزح البلا سبب لأكو نجارات تقبلك هوني خال موت كوني مرعى كوني خال ناقول زي مخادي قلت طبعا مافتيو اللي دماني مستمر عزني أحجي بدعمي بتسبب في الليل ما عندي بدعمي سجاتني روا مالتيو زمرعة كحسب كله كم صدرة استنقرات كي تفتر خلا يو تمرعة حسيوني رو مالتيو تمرع يوم يو حدارم يحيدهم يوم أو كله دماني يو مرة قدو خلهم مالتينا أقعد أمهون جن اللي مستأنسات جن كي ولدت كلها قام سل اللوه مش ولدت أو كريستينا يركبوا بودمات تتعفي أسل الخيد تبقوا أمس اللي كنا قدمي مولاد كان دحر مولاد كانت مرعى ومرعى نوعدوا اللي الناس اللي كانت تبقى أسل زلوا أستاذ نجارات نخيف حجي أو كرواق زي نخوسن ويدمات حاسيو نخجبريو تتعيروا مالتيو سلازم دماني يو كم سلكم اللخو درجة فرق بتي حاسل زني حجي أستاذ نجارات صدراء بفلا دما دي بتعمي سجاتني روان فرحتني روان نمنتاي يو كم أكوسة كفتر كله نتت أنسي تبوس لزي كونه نوع على عين سب تبوس للي كونه سجاتني روماتي وجن إكزابيري مسكن من كي تفترة زخوني يكون حما أنا جرات كي تفترة دس ليفل مرعى دس ليفل سمعت للو أنا جرات تفتيو مالتيو وقعدس ولا مرحس كما يقولوا لهم إكزابير عملك أو حدا ما هو تم مسأم بخون كبلي دلي مالتيو سلزي دماني كم دعين مرعى إكزابير حق زكا خلو قلتها كتسانة خلقها بيتسم كفاتو وخلو مولو بمولو دس ليفل وانجو تخونا بروغرام نخد حلف دماني يو دس ليفل جزي يخونا اللي مالتيو سلازي دماني بخمزي ملكة حليفو مسناهاتهم مرعى دما لين بعد القرر يمونن مرعى نيرو مالتيو نايفتين بحد تمرعى تجيرو لأنه بعد القرر من قلنا كسكاب حجي إذا نقاقر زولو نمنتاي قرر كم زفلت وليديو دقي كل سنة استعملت لخون ولا دني ومالتيو 4 عامات أكبابي إن أزي إن كان لو دماني تماري بأرتماري أزنا مرعى تكليل جيرو كم زتمرعى يرى له مالتيو حدا تكليل جيرو كمرعى زد اللي سمن حدا هاللي وين جايز بيانس مزخونة تقول سيت زخونة عينت ركب كله يولن تقول سيت مزخونة هو تبعتي زخونة عينت أتاو ركب كله يولي زي كم زين حدا جيرهم كوينهم نتصاحت إن حدا خوينهم كوينهم جن كلتي تكليل جيرهم جنبي بسرعة بيت كريستيان قريبة بحنت عخوينهم بيت كريستيانهم كده بتصحهم كموتو بيت كريستيان تزز مالتيو قاو حاليفو جن مالات نسا دنجن حدا أخوينا نسو دنجن تزي كوين جن من الوقت نسا نعوناتو سمعيد تايمل تتني ناتي سمعيد كقدم ويدماني السوس لليولو أنا أكتر فن ما تكون مالات حد سب قوت نخون الدليت بهتا بق أنا تسمعت هلو نامو نعون خينا حسبنا نقورا نقرات لنا لذي تبغى نسيت دنجن حدا خوينا التوتو تبعتي دماني نتهنا لي ولن حدا خوينو الساخت تقبر تخيليا السجون كجبر يخيلين زي سرعة حق الناس بيت كريستياني مالتيو
اندحر كلتيኦም قدم حجي لخونه لايف هاليوم ኮይኖም ግን ክልቲኦም ዝኾነ ዓይነት ተክሊል ክፍጽሙ ጌጋ እዩ ማለት እዩ ስለዚህ ድማኒ እስታ ነገራት እሳ ምናልባት ክትከውን ትኽእል ዘይወለደት ክትከውን ትኽእል ብዙሕ ነገር ላይ ገበራት ዘይሕለፈት ክትከውን ትኽእል ምናልባት እስካብ ሕጂ ምስ ክብረ ንጽህና ክትሉ ትኽእል ማለት እዩ እሱ ግን ከም ዝፍለጥ ዘሎ ያው ከም ዝወለደ ባዕሉ ኣብናቲ ፒክቸር ሾር ኢልዎ ማለት እዩ ቅድሚ ሕጂ ነዊሕ ገይሩ ይደግም ስለዚህ ድማኒ ከምዚ ተፈጽሙ እንደሐለወ ቤተክርስቲያን ግን ሱቂላ ትርእየላ ስርዓት ተክሊል እንዳተፈጸመ ንሱሲ ብዙሕ አፍሉጥ ዲለውሉ ኮይኑ መን ተክሊል ገበር እሞ ከም ሓደ ሶሻል ሚዲያ ልመረሕ ብዙሕ ነገራት ካንጽየ ብዙሕ ነገራት ሰፖርት ገብርየ ልፍትን ዓይነት ሰብ ከምዚ ዓይነት ነገር ክገብር ከለና ብዙሕ ሰብ እዩ ተቃውሞ ይገብረሉ ኣሎ ማለት እዩ እቲ ተቃውሞ ድማ ትክክል ኢለ ዝኣምነሉ ምክንያቱ እንድሕር ተመርዒኻ ዝክብር እዚ ክትጥቀመለካ ኢለ ኣሓስቢ እንድሕር ዝደሊኻ ኮንካ ግን ኩሉ እንተናኻ ገዲፍካ ምስ ክብርካ ጸኒሕኻ እዚ ተክሊል እዚ ክትፍጽሞ ድማኒ ወላ ሓንቲ ሽግር የብሉን ማለት እዩ ስለዚህ ድማኒ እዚ ነገራት ብዘይ ምግባሮም እዚ ነገራት ብዘይ መስርሖም ብዙሕ ሰብ ይቅርታ ንኽሓቱ እታ ቤተክርስቲያንም ስቂላ ትርእዮም ዘላ ናይ ባዕላ ዝኾነ ሓሳብ ንኽትህብ ህዝቢ ብዘጋጣሚ መልእኽቲ የመሓላለፈሉ ናይ ብዙሕ ሰብ ማለት እዩ ንምንታይ ከምዚ ዓይነት ነገራት ክግበር ኢሉ ስለለ ይሓስብ ከምዚ ብምግባሩ ብዙሕ ሰብ ድማ ኣብቲ ነገር የሙን ስለዝሰርሕ ብዙሕ ሰብ ይልፈልጦ ማለት እዩ ስለዚህ እቲ መርዓ ክግበር ከሎ ናይ ባዕሉ ግብረ መልሲ ልህወሉ ሰብ ማለት ኢና ስለዚህ ከምኒ ናይ ኒሊላ ኣሌክስ ኮይኑ ትመርዓን ክሓልፍና ክንጻዕር ዘኒና እምበር ካሊ ሓሸውያ ኣቲና ነቲ ንህና ክብሪልና ነቲ ናይ እግዚአብሔር ድማ ነገራት ዘይውክል ክንገብር ጌጋ ሞሲሊ ይስምዓኒ ማለት እዩ ክኸውን ኣይነበሮይ ክኸውን ማይኽእሊ ጌጋ እዩ ክገብር ኣይነበሮ ምን ይኹን ደኣምበር ብፍላይ ሓደ ሰባት ድማ ናይ ሓፍቱ ከይኸውን ወይ ድማኒ ናይ መሓዙ ከይኸውን ምናልባት ሓደ ሰባት ዓርኮም ንሕተ ኣሲሩ ንሕዳ ብህይወት ለየለ ናይ ተዓርኮም ቦታ ተኪኦም ኣብቲ ገዛ ዝነብሩሉ ዝጸንሕሉ ዘጸናንዕሉ ብዙሕ ነገራት ልሕልፍሉ ባይታ ልፈጥሩ ኩነታት ኣለይና ስለዚህ ድማ ንእስታት ነገር ንሕዳ ለየለ ኮይኑ ምናልባት ንዓኣ ስለ ዝጽግማ ስለ ዝሽግራ እስታት ነገራት ንኽተጋፍጣ ንወለድታ ነገራት ተኸርማት እዩ ወይ ድማ ንሕዘይ ነገራት ኮይና ድማ ያው ሕጂ ክነግራ እያ ማለት እዩ ስለዚህ ድማ ኩላህና ነቲ ንገብሮ ነገራት ዋጋ ንኸየኽፍለና በቲ ንሰርሖ ስራሕትታት ጽቡቕ ዝኾነ ጽሩይ ዝኾነ ነገራት ንኽንሰርሕ ናይ ኩልና እጃም የድሊ ማለት እዩና ስለዚህ ድማ ንሳቶም ነቲ ዘገይሩኒ ነገራት ግብረ መልሲ ሂቦም ንሰብ ከርድእሉ ወይ ድማኒ በቲ ዝነበረ ነገራት ባዕሎም ኣብ ናይ ባዕሎም ወፂኦም ሓሳብ ንክህሉ ጽቡቕ መሲሉ ይስምዓኒ ማለት እዩ ገና ከይተጀመረ ከሎ ከምዚ ዓይነት ነገራት ጽቡቕ ስለዘይኮነ ስለዚህ ድማኒ ንዚ ብዝተኻሎም መጠን እንዳ በዓል ገረዮምን ግብረ መልሲ ክህውሉ ተስፋ ንገብር ማለት እዩ በቃ ሓሊፉ መርዓ ብጣዕሚ ደስ ልብሉ ይዕረኽቲ ብጣዕሚ ደስ ልብል ምሕዝነት ብጣዕሚ ጽፉፍ ዝኾነ ደስ ልብል ግዜ እዩ ሕሊፎም ማለት እዩና ቆንጆ ዝኾነ መርዓ ይሕሊፎም ነይሮም ፈረይቲ ጸገይቲ ወሎም ብሓደ በለይቲ ወሎም ኩልኩም ይደሊ ሰሰናይ ንዓኹም